حي مركوسهم نطفئ نخيسهم نحجز كيفرسهم عبيدنا يزلو سرا يوم تفوسهم عبيدنا يزلو عبيدنا يزلو عبيدنا حدش ديون عانا ويهويتا فخر واج قدامو كندرا عزر تيت مالتما سكروا سكرا حليلهم يقولون ادفقوا إريترا أبي أبي الله الجزي أبي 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 الله الجزي أبي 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 نبركوينهم حسابهم الساعات معلقات ستمنوا قلايو بزعبت وحوين نليلهم قريو كاب زخر رحيقهم موقيرهم بلايو فتواتهم عبيدنا نجيو حيدتهم كنتارو كيلهم غن عاسو حيدهم كيبهم حج حاليهم نسفرسو عبيدنا يوزلو إلا وانتواسو عبيدنا يوزلو سرايهم نفوسو الطايب والله الطايب نحنا زين غلو يلا انتم يلا نحنا زين غلو عبيدنا يوزلو تودي يوصلتا بريوز السعر كواج واج هوي هويتا يبلالو جنا يبلالو مري سكتراي عقلي قريب يوقوه عبيدنا يوزلو إلا وانتباسم عبيدنا يوزلو سرايو نفوسو الطايب والله الطايب نحنا زين غلو يلا انتم يلا نحنا زين غلو عبيدنا يوزلو وسنو معدلو برد حيرك تزبلو لم تزدينا يوم ولا مساقلو أورينا مدر بايتا يتصقم الله نصنع حزبية عقلي تعميتنا حدا أطلال كرعاتنا عبيدنا يوزلو عبيدكم بسلات عبيدنا يفوت أبزي أجنا الله حنتي صبوغ تمرت غير كاللها صبوغ حكمنا غير كاللها ترجعات غير كاللها بس دكي تمفتح بها زلا opportunity انت يلوم صيفهم ليلوم حنت عبي بوست غير نيره صبوغ تمرت كاب تحت وي درجه سامود داتا بناص اكتم هارت غير نفع انت خين كدما تعدل قبل على زلو دما نفعت رايون دك هبتمات دك بوليتيكانيا دك قلما زباله دكي نفعت رايون زبصحوا but good for what ندحرز كل تماهيرو تمنسي أمودا تقود عرسب بعلو النتز عارو لك نبرولس أنت زخل تقوينين بر تماهيرو كسدد إنجنير مهيركا حكيم مهيركا قال مهيركا نسدد ندحر قوين زخيد حرا جزية تي إنفستمنت ناتناول من البعض يحجزنا لأن مالتي لذي ندحر تمنسي كندزي من قصي إنفستي قبرنتلو مفتاح خاخ قبرلو because at the end of the day أنا زغم بتلازل هاجر كنا نقولكم سويس انتهى تقبر يفلتيهم after higher education تزل على يونيفرسيتات بروفيسور قال ماله 10% تناهز بسويس رايهم تسدوا سلامتايكم يقبروا نسو كاب كالوت بدموس كسحبوهم زخول يفلتيهم كاب فرنسا كاب جرمن كاب طليان زبل سرسينا بزي زمت دموز ناتهم ماغنيس لزغونه لازم نساتهم وحد انفستمنت يم زقبرابو ابتنا اندستري ناي كل زموياتات ني قطبا موتور ناي قطبا زخونه ግን 700 ተማሃሮናቶም او يم زمهارو خلا زراربا سرح زبال سن يلنا ابز منسي اجنتايو ኤርትራውን ትገብሮ ዘላ ኢንቨስትመንት ምናልባት ንዓዓ ውጽኢት ከም ጻላዲ ኦፍ ኮርስ ኣብቲ ዲጋታት ኣብቲ ትገብሮ ዘላ ፕሮጀክትታት ንሪኦ ኣለና ኢና ግን እቲ መንሰይ ኩሉ ዝናሃለኸ ከሎ ንላዕሊ ክመጽእ እቲ ሃገራት ክተት ዝበሃል እቲ ናይ ሴኩሪቲ ሕቶ ይሓንቆ ስለ ዘሎ ክንምንታይ ፍረት ረኽበሉ ለኤርትራ ነዚ ኩሉ ትገብሮ ዘላ ሲራክ ምሳል ግባቢል ካነ ኮነ ዛና ኢንቨስትመንት ጽነይለን ደክሪ ሓሲበን ነረ ግን ሌትስ ጎ ሳውና ኣዘይ ኣገዳሲ ስለ ዝኾነ طيب مسلك very interesting that بندها قدسنا توحال رايلكا زي حجز زخونة تكال مسد مايكروسوفت مسد ناي مايكروسوفت تي تسقاز بحال وي اسد بحال تي ماشينري تاتم زلو
استفعل سوفت ويرات دولو استات أخاخبك حدا ميتاويت أسد نايتا كامباني كونن تزعب ناتهم هبتي أبتسب حزم مزلوي نت أتراكت قبرو سبي أسوها أني ساتهم حجين تايمز قبرو invisible assets قلقليلكا ويكاتناي ستوك ماركت نعوتات أبقمتاتيو أبتناتاتهم value ويكا كبرنا يتخمبان انتصوارغيو أو هاقراتكم إيلا أو هاقرات تايهم تقوم مستكا جي دي بي زرعالكايو نحنا سراويتنا أمنت حجي سرحوا سرحاتات 10 ساعات اندا سرحوا تا زفريوا ايكونتن ابتي جي تي بي زاتو تا دو هابا 600 تفريات كن عريت عصافي حجي تفعل قطمتات كمان بزعوتات زاربي اب اريترا زلو اسد بتن اي جي تي بي غير كان عرفت عقونه جميركا نمايكروسوفت ب تزلوا ماشينتن كمبيوتراتن غيركا مغمغام زعينوتي سلازي عبا استلنا نحنا حبب بيلن اصبينا نفلطينا حيو تمهارو سبات كاب ايرترا وصيم ابكال هاغرات خوديم حيال بقعتن كلتن تكنيكاون فاينانساون عزلو سبات ابدك خوديم ازيوم تصبو ነገር ታዩ كل ጊዜ አሰትና ኤርትራ አብዝ ኾነ ይኹን እዋን ንኤርትራ ኩመፁ ዝኽእልዮም حجي خمتات يتقبرنا له حجي خد الساعة زي يقولوا نقدر تايو أبز حلفة 20-30 عامتات أبقى تسألي فتنا أبقى تسألي موجينا زيننا صباح من قص إيرتران عاي أفكر لي خمسة الله نقدر كجبر تسألواتات نتاي لنا خاهن حسبار لنا مخنياتو عصفتات أشحات من إسات أب جنبار له حيدت سبات كم دلام هاتد اللي بوم كم دلام كبلون دحر جميرهم نتي جنبار كمان تزوقها ألتاو نقدر تقبرها حاجة تانكس قد ستات سجر ناين از مثل درنا إذا جن هذا عادي كونديشن ويكا خونت وفر 50 بارك نردها كذا لنا ولا سن هالوجن تزدلي ناي مرحبتات ناي لخلو ها ناي سب بزح سبينا سلطينا إذا كله تأهاهيبو صباح بتي إيرترا بالتزامادي دحان زخونه صقات أبدلوا هاجريا نمانيفاكتشرينج مشيت هاجريا نخلو نجارات قربا هاجريا سز خلو بالليشاتات صباح نحنا يكون دبي قا أبي بس حصل سز خلو بالليشاتات هذا معلتي fortunately أبز قربا جزء مهنياتو ناي بريزيدنت إساس مجلس ماليون أسينيرو نلمعتنا دوز بلنا حيل يلن سيزي ساعة حنتي قندي زبالة وصبت أربع جزء I think كنرينا مثلني استفعل عليه بروجكتات كجمر خيلي thank you سيراك زيانات بدحان نقول لهم عبد الحر مسافيو كزارة بالله في الله تا حتوناي بريزنت كن قد مداي نابتس أمدون متاو سيراك كنت نكفى بالواني يوروبينيام بريزنت إساس حنت كابتن زرباناتو قرب مرر زبالاتون كنت كونت خليا أبي إثيوبيا زجبرنايو تسفى بنينيلو جي زهجين كتسمع خلها حاوسي نيجاتيف كوينك سمعك هاي خليجن نسبة حير تراوجن أبي إثيوبيا غما استسفى اللي نايفلت يتعطى تمن قسم من البات زت متنير ومبرز بير تراسي كابت إثيوبيا تسفى هابز غرسي نوح وانجيريوم سلازي أب منقس إثيوبيا زنبرنا ويونا ببلتقنا تمحضر دلا إثيوبيا زلنا تثبيتات بنيني قبل كله مخا ككد ميخا صمدو مستقارو نسمع لنا صمدو مسفانو خمزو اللون أب صمدو وصل ربعتنا أول بوغير تزاري بوانيرو سلازي توم ناي فانو ويون تنايا محرا ميديا ون انتقونا نزانا بريزنت سياس حدا نبلتقنا بشموت أويعو كابزبي إثيوبيا فانتيتو مهرامو كم حدا عباينت بغيرهم تزاريبهم لاكالاي تأورومو ما زبالون كم حرق تتقيمو من هاي مسفعفع المناتو بناي إيرترا بريزنت درجة كزربلو مخالو نتنساتهم زري وزلو حزبناي محرا يكون حزبناي تግራይ زري وزلو إيرترا تمساسالي سمعت كم زلوا بمسمع حجتي مودان ويكاتي alliances انه واحد إيرترا ولا كوا تمر زخونه انت ديلي اتي سايكولوجيكال جن ينغركاي زتراي كو انت ديلا بايتا اب
بورقات ويب زربا بنصور تدي تبع لقم دحر مغارج انتي كله كم زغل برهيلهم الله ኢትዮጵያውያን بخمين ببولو ابي مستي قفي حلمناتو ناي بحردو ناي قلو دبلو دلو بودما ناي فانو منقصاص خانا ኢትዮጵያውን زياده بغربا سلكاتلو ناي فانو كمين ببولو هو تناي تግራይ بوغن هو حد زلو كمين ببولو اسخادما ناتكانا با كمين مسل نقول تهايس كاسك وسبلنا Thank you, Saidar. This is a very critical question. ምናልባት ነዛሕተው ከመልሳን ከለኹ ባሕዘይ ይብለኩም ወይ ድማ አንጻር ክስቶ ሒስካ ትብሉ ሰባት ክትመጹ ትፈልኹም ናቴ አነባባይ ዝነግረኩም እዛ ሕጂ ፕሬዚደንት ተዛረባ ዘረባ በትን ጠዋዊና እዚኣ ይክብል ዘሎ ዝብል ትርጉም ክንህቦ እንደሊ ሰባት ንጋገ የለና በስሎው ዳውን አነ ሓንቲ ክስታይ ክብለኩም ይደሊ ኣብ ቀረባ እዋን ቅድሚ ፕሬዚደንት ብዛዕባ እዚኣ ምዝራቡ ሲሳይ አጌና ምስ ፕሮፌሰር ብርሃኑ ነጋ ዝገበሮ ቃለ መሕትት ከይድኩም ረይዋ ታሊንክ አለሃኒ probably I might post it here the high attach ገብራ ክፍትኒ ኣብዝናይ ድራሩን ፐርሰናል ክሰደል ነታ ኢንተርቪው ስምዕዋ እዚ ኦሮሞማ ዝበሃል አተሐሳስባ it is a political ideology ሰና ሐሳብ you believe me it's not ኦሮሞ ዝበሃል ነገር አይኮን ነገር ብየማን ብጸጋም ጠውኹም እሱ ይኮነን ዝበሃል ነገር ከመጽያው አና ፕሮፌሰር መሐመድ ከዛረብ ሰሚዕ ያለሁ totally am against his opinion ካልወቱን ከዛረቡ ሰሚዕ ያለሁ this is ኦሮሞማ ዝበሃል አተሐሳስባ ንድሕሪት ከመልሰኩም about a year ago እንተዘይ ተጋጌ probably ቅድመ ዓመት ዝኸውን ብጻይ አውል ሰዒድ ዝተዛረቡ ዘረባ ነይሩ ዝክሩ እንደርኳንኩም ኦሮሞማ ዝበሃል አይዲዮሎጂ መጽዩ ዚ ኩሽቲክ ዝበሃል ገቨርንመንት ክሪኤት ገብሩ ይጽዕሩሎ ኢሉ ተዛሪቡ ነይሩ I don't know ብጻይ ድራት ዝክር እንደርኳንካ ኣብናይ ኢትዮጵያ ሊክ ዶክመንት ተረኺብን የርሽዑ አዛራቢ ታርስ ኮይና ነይራ exactly ሕጂ ከመይ ነይሩ እንታይ ነይሩ ገለ ዝበሃል ዲቴል ከኣቱ አይደልኒ ነታ ሊንክ መጀመርያ ነታ ዶክመንት ካብ ዝረኸብዎ ኣነን ዳዊት ኣብ ቀንዴልቲ መጀመርያ ንሕና ረኺብና believe it or not nobody gets this before من حنا مركبنا كابي رخيبنايو بالمنيوم I don't want to talk about it مسرخبنا خوص አይደለሁም because it's very serious zone issue so what I did is I sent it ንሓደ ብጻይና በዚ ጉዳይ ከማኸረኒ ሰዲደሉ ማለት እዩ ዝብጻይና ሒዝዋ ወጽናሕ ሰባት ከሓትት ቅድም ዝራብኩም ሓዝዋ ኢሉና ሕራይልና ሒዝና so we hold it for about 3 months አሞንጎ ዳዊት ቀንዴልቲ ዝርርብ ነይሩ ነው ንዛረበሉና የብልና ንጸበይ መንግስት ዝሕበና ሐሳብ ንጸበይ ከንብል ጸኒዕና then at the end Professor Muhammad Hassan عد بصيح مسمص نزا ጉዳይ አልኢሉላይ ተዛራሪብና ነርና ከምዚ ዝበሃል አሎ ዶክመንት እንድሕረኺበها መጽኤሉኒ I says okay hold on ብዛዕባ ዚያ ጉዳይ then ሕጅነታ ዶክመንት ዝሐሰብ ድር ኩሉ ብጻይ ሓቲተዮ መንግስት ኤርትራ ዝምልከቶም ሰባቱን ዝሰዲደሎም ኣለኹ so they want to get some more information ክረክብ ኣይክነ እዚያ ዝረኸብኳ ሊክ ዝገብረትላ ቦታ ኣላ then all of a sudden ድሕሪ ተወሰነ ኣዋርሕ መምህር ዘመድኩን ዝበሃል ናይ ኢትዮጵያ ዩቲዩበር አውጺዋ ነዛ ጉዳይ ነቲ ጉዳይ ዘውጾ ሰብ ከማን ከም ተቀትለ ገለገለ አውጺዋ አነዚያ 3 months or 4 months before መምህር ዘመድኩን ሙጹ ፈልጣ ስለዝነበርኩ ስለዛ ሐስዋና እንዳዊትን ነቲ ዝምልከቶ ብጻይና ሒብና ማለት እዩ ሕጂ ሱኢልና ክነውጾ ጥራሕ አይኮን very serious ዝሆነ issue ክንሐስበሉ ለና ይልና then finally አውል ሰዒድ መሰቀረባ I said that's fine ትዝበል ኩሉ ምክንያት እንታዩ ቀዳማይ ነጥብ በትግርኛ አቅሪቧ ነቲ ኤርትራውሲ find ብዙሆነ language better than mine ትግርኛ better than አብዱራህማን or better than ድራርሽን ህዝብ ኤርትራሲ خردو ብዝኽል ቋንቋ ገይሩ خردو خልዩ ንሕናሲ ትግርኛናሲ almost ፋህፋህ ቢልና ያለና አወጽ አስለ ጸናህና so ህዝብ ኤርትራ at least understand ገይሩ ወለ ዝብል አሁንጎል ያህዲረ then the ድሕሪው መምህር ዘመድኩም ሰውጻ ነዚ ጉዳይ ዘውጾ ሰሞይቱ ለኸባህልን ከሎ this is ኦሮሞማ ትባሃል ሚቲንግ ተገይሩ ከምዝ ነበር አጸቢያና ነፈለጥ ነርና so ሕጂ በትን ተጠዊኻሲ ኦሮሞማ ዝበሃል ideology ሐሳብ የለን ናይ ኦሮሞ ካላም ፋርቅ አይቀበሉን ያኔ I was born and raised ሙዚየም ሰባት አና አጸቢያ ይዝፈልጥ ብርሃኑ ነጋ ተዛረባ ድማ እንደር ሰሚዕኹም ማሲ even ዶክተር አቢ ናይ ኦሮሞማ አተሐሳስባ ሒዙ እንድሕር መጽዩሲ ምስ ህዝብ ኢትዮጵያ ኣብ ጸገም ከእትዎ ኽእልዩ ተባሂሉሲ 6 months or a year close to 6 months or a year ago interview ገይሩሎ ብርሃኑ ነጋ ዛረብ ኮሎ ንምንታይ ብዛዕባ ኦሮሞማ ከም ፖለቲካ ገር ካይሉ ተዘይተነግረ ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ትማሊ ተዛሪቡላ ብዛዕባ ዛ ናይ ኦሮሞማ ጉዳይ ሕጂ ኮነን ተዛሪቡ ኣብ ኢትዮጵያ ፖለቲክስ ነዊሕ ግዜ ክዛረቡላ ጸኒሖም ኣሎ so I don't want to go into details but just definitely is a good day ጸንሐዩ እቲ ኦሮሞማ ዝበሃል አተሐሳስባ ከምቲ ቀዳማይ ዝረብ ዝነበረ I think ቀደማ ቢሉ
بصاي جورجون تزارب نيركا عبد الرحمن كالعلام كله سمع له وزي قداي سي is completely including نكينيا زتقال لي خنبلن كلنا سي بخالا يكون انت اورومو ما تبهال the greater oromia state كشتي government create نخغبرو زي جمروا حسابها this is a political ideology بشم اورومو زلعالي تاني اورومو ما ترغم اندحري خاسي ندبوب حزبوች نولايتا نغلا نوراغي زوسخ እንዳበሉ خزارو يفتنوا فتيخا صلي خاسي political ideology نوم زمسل نا اوروما state create ገብሩ ዝደልዮም what is that ህዝባው ግንባር I mean ህዝባው ወያኔ ሓርነት ትግራይ ህዝባው ወያኔ ሓርነት ትግራይ ሲ political selfie ኣብ ኢትዮጵያ ዘሎ ዝብለን ሰብ እንድሕራልዩ ደቂሱሎ ህዝባው ወያኔ ሓርነት ትግራይ ትብልን ከለኻ ንትግራይ ነፃ ከውጽ ዝቃለስ political selfie period ካለ ትርጉም ይብሉን ሽሙሱዩ ግብሩሱዩ ግን ህዝባው ወያኔ ሓርነት ትግራይ ዝባሃል ሲ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ዘሎ ንትግራይ ወኪል ሲ ብዛዕባ ኢትዮጵያ ዝቃለስ ውድብ እንዳበልካ ትነግረን እንድሕር ኮይንካ ዘይኮነ ነገር ኢኻ ክትርዳእነት ፍትን ዘለኻ ሽሙ ከማን ከቡ ይኮነ ዝብል ዘሎ that's the same thing ናይ ኦሮሞ ማተሓሳስባ but እዚኦም ሰባት ነቲ ጉዳይ ክነልዕሎም ከለና ብፍላይ ፕሬዝዳንት ከልዕሎም ከሎ ብሰለስተ ነገራት ቅዱሳት ኣይኮኑሉን ዝኾነ ሰብ ካባኻ ሰለስተ ነገራት ምስ ዝስእን ንኣኻ ሽምካ ምጥቃንን ምጥፋእን ይጅምር እዩ እንታይ እንተን ሰለስተ ነገራት ንኡ ዝኸውን ጥቕሚ ደልዩ ምስ ዝስእን እዩ እቲ ንኡ ዝኸውን ጥቕሚ እንታይ እዩ ኣብቲ ከባቢ ኣፐር ሃንድ ሒዙ ናይ ፖለቲካል ኣፐር ሃንድ ሒዙ ኦሮሞማ ትበሃል ሃገር ክፍጥር ኣይከኣለን እታ ጥቕሙ ተንተኪባ ስለ ዘላ ሕጂ አንጻርካ ክከኣል እዩ ይለዓል ኣሎ እታ ካልአይቲ ስለ ዝቐኒ እዩ ቅንዕለዋ ብልዕልኻ because እስኻ ዘለካ ነገር እስኻ ዘለካ ናይ ተፈጥሮ ሓብቲ ይኹን እስኻ ዘለካ ተሰማዕነት يقنعوا له تاسال سيتي كما خا مخان مزيكل كما خا مخان مزيكل اب تاسال سيتي صقم سلازلاتو انصار كاخ بغسغلي ስለዚህ ወደብና ኤርትራን አና ይግባና ናህና ታሪክ እንዳበልካ ናይ ሐሰት ታሪክ ክዛረብ ጸንሐ ፖለቲካል ሰልፊ ኣብ ኤርትራ ዘሎ ሓይሊ ስብ ቀሊሉ ክነጥፎ ኢና እንዳበለ ዝፍክር ሓይሊ እጅ ብዛዕባ ኦሮሞ ክዛረብ ከሎ ኦፍ ኮርስ እንታልካ ካብ ዛዕባ ፖለቲካ ኦሮሞ ስብ ዛዕባ ኦሮ ዘሎ ሓቅነት ዝመስሎ ናቱ አተሐሳሰባ ገሊጹ له ክዛረበልካ ኢትዮጵያ ፋሕ ከብለና ጸር ዘሎ መንግስቲ ዝብለካ ዘሎ በአካል ግን ኡዲው ገይሩ ተማለታ ኢትዮጵያ ትባል ክትጠፍቕ ባል እንከሎሲ ህይወት ሰራዊትና አቡ ኸይዱ ነዚ ሀገር አብጽብቅ ቦታ ነከትሕሉ አይገበር እንዲው መስዋዕት ይከፈል እንዲው እሱ ይኮን እንዲው just ብድዲሉሲ ክጽልምት እንከሎ ጽላሎትካ ከማን ገዲፉካ ያሐድም እንዳበለ ዝብል ዝነበረሰብ በከመይ አይነት መንገዲ መንግስት ኤርትራ ህዝብ ኤርትራሲ አብ ኢትዮጵያ ዘሎ ፖለቲካ ፋሕ አቢሉሲ ኢትዮጵያ ትባል ነክትጠፍቕ እንሰርሐሉ በከመይ አይነት መንገዲ መንግስት ኤርትራሲ አብ ውሽጢ ኢትዮጵያ ዘሎ ህብረት ሶሳይቲ ሲ ፖለቲካሊ ነንሕዱ ክናቆጥ ወይ ድማ ክዋጋ ዘድሊ አይዲዮሎጂ ተፈጥሩ له خزارب نحسو زربا خزارب بملحس طرح يكونن بغبر باكال سي هوتو سويو سي تا ኢትዮጵያ ተባህል ንኸይ ትፈርስን ንኸይ ጠፍእን ሲ መስዋዕት ዝኸፈለ ህዝብ መንግስቲና ንዛረብ ዘለና አቡ ዘይነበረ ነገርና ዛር በመሐረኛ እንታይ ብሎ አይዶ ነው በትግርኛ ትርጉሙ አንደርክልኩም ያልተቆረጠታት አይደማም ይብሉ መሐሩ تا زي تقرصت اصابع تخاسي دم كوص አይከልን بكارا እንደር ቆሪጽ ካያ ጥራህ ደም ኮጽ አስከ እንተ زي ተቆሪጽ አሰ ደም አይኮጻኒ ሶ زي ገበርና ነገር መንግስት زي ገበረው ነገር ብዙ ተሐሳስቦ ነገራት ይውልን ግን ታከት ዝረብ ዝግባ ነገር መንግስት ኤርትራ ተዛሪ ብሎ ፕሬዝዳንት ሲያስ ተዛሪ ብሎ እሳ ጸገም ፈጢራት ለም ዲያብ ኢትዮጵያ absolutely best thing ጽብቅት ነገር በንታይር ያለው መስለካ I'm glad ነዛ ጉዳይ ፕሬዝዳንት ሲያስ አፈወርቅ ምዝራቡ ሳይ ጆርጆ ትስክር እንድሕር ኮይንካ ቅድም ዛናይ ጽምዶ ትባሃል ግሩፕ አመንጎና ቅድም መፍጣርናሲ nobody was talking about ናይ ኣብ ኢትዮጵያ ናብ ኤርትራን ዘሎት ናይ ቀርና አፍሪካ ፖለቲክስ ቶፒክስ ንሕናኮ ቀለሲ ነበርና ሶም ዘውጽ ወጥራህና መልስንህብ መብዛሕትና ገለ ዘረቡ በዚያ ባንሲንህብ በዚያ ብሉ ነዚ መልስንህብ ከመይና ንብል ዘለና ሎሚ በን ከም ከዱ ከም ዘሎም ታ ከዛረቡ ከም ዘሎም ሲ ፖለቲካል አካሂዳሲ ንሕና ይናቀሊስና ዘለና በተናህና ኸዱሎ I'm glad በሓደ ወገን win-win situation ተጠቂምና ዘለና እዛ ናይ ፕሬዝዳንት ዘረባ believe me is not going to be easy እዛ ናይ ጽምዶ እንደዚ ጉዳይ ዝወሰደት ናይ አውል ሰይድ ተጀሚራ በዓል ብጻይ ጆርጆ ዝገበርና ጉዳይ እንደዚ ወሲዳ ዘላ it's not going to be easy ናይ ፕሬዝዳንት ዘረባ ገና አዋርሕ ክትቅጽል ያ ስለዚህ በሓደ ወገኑን at least ቁርብ ቅሳነት ረኺብና ኣለና ቶፒክ እንዳሃቡና መንጎና ወጫጫ ያብሉና ናሉ እዛ ናይ ኢኮኖሚ ዝምልከት ቅድም ዘልአልካያሲ ሓንቲ ነገር ክብል ደሊ ፍላይ እታ ኢኮኖሚ በይና ኾዝዳ በይና ክንሪያና ብዙሕ ቁርብ ስፊልና ንዛረባይና አጋጣሚ ምስናይ አጣናይ ሲራ ፍሊ ስለዝበለትኒ አንበርታ ተራናይ ዲያስፖራ ደብል ተዛረባ ሳበይና ክንሪያና ዘርሰና ለኻዶ
اوكي درسنايتي لنكنا عبتي معلتنا تنتنا إيرترا ملغتنا بريزنت سياسترا يونا يكوننا زارا بخوين يربوغن إيرترا دارجا أجندا يا خوينا زل حجي دارجا أجندا وهابيت يا خوينا زل خن بالنخل من قصاصات أبي إيرترا زلوي نتي نا إثيوبيا ميديا وانت قطاصير وزلو نو أيام رياكت قبر زعل زلو سوون أكشلي ستالين أبو متاو غديب كا ناي برهان ناي أول نركب قبل اليو ستالين ناتنايل أتيوم ترى يكون أبي إيرترا زقبرو زنبرو لأنه كل دما ستالين أبي إيرترا دي بانك زقبرو زلو معات حسوت أبي إيرترا زبحال زنبرة هنياتو حدا كابتوم أنتي ويون أنصار إيرترا دزرز زارب زنبرة هنياتو ربحانة هاجرون سلو زنبرو ربحانة هزبون كحلو سلو زنبرو نسو ملتيونة تكونتات مرقصنا إيرترا بزعبا إيرترا زبلو زلو بزعبا even تي أكرا خرت زبحالو نتبتات زوصو زلو لأن أبس غرب زقبرو انترفيواتنا بطريقة مس بريزنت تراخيبو مس حلقة صافنا يسراوت إيرترا جنرال فيليبوس تراخيبو مس مهاركو طبعا إيرترا تحقوس تراخيبو كمون مس بوليتيكا مهارنا إيرترا تيمانا قبراب كم سراخيبو مس كل هذا تراخيبو سي أقدر سارسات كزارب كم زخارة سلازي indirectly تدا تي صمدوسي أبزل على درجة بتعيكم زلينا نرزلنا نزي بخميتم ببلغها سوتي ناي تجراي وجن كمير يولو زيادة نتي محبرة ميدياون نتي نعشت من سياس قبرو زلو مغربات كاتلو سبون ساتون أبزع ديسكاشن سنا تخات سرس لزغونكا كمي ريق هاي تقول لك هيدا انت عينت قبر ملتغي وهبلو هو تبق حجز يوم اكتيفيست هم بعد ستالين هم بعد ناتنائيل قال اتيوم قالو خاف دقه حدا مجمريوم برت حدا كل غزي زاتيو جي حدا خنفلطو زلنا اب ايرترا اتيوم حزبي تعينت صطت አለዎ تعينت سنه مغبار አለዎ تعينت وحسنت አለዎ اقدموا ممكن هجاب على 2018 اندي ገለ زاتو نيرم بزعبا إيرترا زهبوا صبق أب هوتيل يكون أبقلب زي تفتش تأتو وحس بزنا مقبار تهنص حزبي كل زي حس كحز جنزب يكون قال يكون من مكان كذا يتفلت قدوس حزب زلوه هاجرين مجمريا جزير كاب هوتيل كنوصل كنأتون بزي تفتش نبور زرعنا لحدي لم تزاريبهم زي أمون نسيهم كدومو بحفشة كنت هيك نريال لنا إذا صمدو زبهال صمدو نويح صور زسدده أكايدا كعنقف زي كእል بقلطف نهر زخيد زلن نوح زصبيه زنبره خلته حزبتاتن زعينوتي خاطري ابتو وشتغن ربحهم زغودلهم كم دفعي لقيقه زبل دلصلاي دفع مسل زحرق دفعهم زلققو زقمطو ناي سبعه كارن ناي قال زنبره قال ملق انت مينت زتعصومن كم حدا قلعه زغدفو قال زغدفو نايزيهم حفظو ابت ميديا حفتق زبلو لو بحفشات صمدن يحرق خايغن حدا كاوش تግራይ مصيو ابدو مس حدا ناي إيرترا اكتيفيست تراخيبو بزعباب تግራይ زلو صبق وتهدراون حزباون صبق من نيوتو يزغلص افانيوم ان بصبق افانيوم سيد دمو مس حدا إيرترا تراخيبو نحر مصيو اتو غداي يحملو نز غداي دي كعنقفوهم تخسبلو صنحكم ناي تግራይ ተመጽዋትነት ገዲፎም ኣብ ትግራይ ዝነበሮም ናይ ሰብ ንግዲ ወዲ ሰብ ሽየጥ ነይሩ በዓል ኩሎም خዳ በዓል ተወሰናስን ናይ ትግራይ ወሰናስን ደቅ ሰባት ሽየጡ ነይሩ 75-6 በጽሖም ነይሩ ኣብዛ ሓለፈ ግዜ ኤርትራውያን ስግረዶብ ዝኸዱ ይሽየጡ ነይሮም ነዚ ጽምዶ ይጠጠው ኣቢሉ ሕጂ የለን ሓደ ማንም ሰፈታውን ጸላን ክድግፎ ከሰንዮ ዝግባእ ስራሕ ይዚ حدا كابتن زي حلفنتاويان سبات نقد ودي سبت طو انتيلو كلاي نجر تتصمدو ناي حبار ورديا موصاي كلها كم زي نوتهدراو عتقي نوتهدراو صمدو نوتهدراو شركنت مسل لمبر ناي سلام صمدي لازم تصمدو ازيو صفحات زلو اب تግራይ ኤርትራ ጥራይ مسل لمبر نوح زخدي زغابا محرا زخدي تتخيلون كاونن يوص زقصل أبت خباب تقارن أفريقيا حدا عبي سلام زفطر سراحي إذا ما بزي قداي زي آتيوم تربحنت نايز قداي زي ناي كوينات تربحنت زلوهم نسوم زي التخصو أبزو تلع على تخصي زينا الناس روحو خنوبرو زداليو زتصابقوا وحدات هاي تسألن وريد هجي خاب تقراي وزيوم أبشوا خوينم ناتي
ትምኒት ናይ ኩናት ትምኒት ናይ ወተሃደራዊ ዕጥቂ ዝብነይዎ ብዙሓት ነዚ ዘሳሲ ኣለዉ እዚ ጽምዶ ነዚኦም ኮላይ እንድሕር ቦታ ልቂቕዎም ህዝብና ድምፂ ኩናት ይኣኽሎ ድምፂ ሰላም ከዓ ይስማዕ ድምፂ ንግዲ ህንካን ሃባን ይስማዕ ድምፂ ሓወይን ዓብይ ሕደር ሓወይን ዓብይ ሕደር ይስማዕ ድምፂ ጓሶት ኣብ ሓደ ሕድ ሩባ ዝርከብዎ ከብቶም ኣጣሎም ሒዞም ብሰላም ተራኺቦም እንድሕር ኸይዶም ነዚ ዝሓዘ እቲ ትጽምዶ ኣብዚ ጉዳይ እዚ ተረባሕነት ዘይብሎም ብኩናትን ወረኩናትን ክረብሑ ዝደልዩ ንሶም ዘይተኸሱ ሰባት ዝተተኸሱሎምን ዝሞትሎምን እንድሕሪ ባህታ ዝስምዑ ሰባት ሃልዮም ክዕንቅፍዎ ዝሓስቡ እንድሕር ሃልዮም ንሕና ከዓ ዕንቀፍ ከም ዘይብሉ እንኸዱ ኣካይዳ ኣብዚ ተፋጠጥ ክኸውን እዩ ድሕሪ ሽዑ እንታይ ክኸውን ከም ዝንሪኦም ዘለና ቦትኦም ለቂቖም ኣብ ብትርጅማን ሽግሮም ዝፈትሕሉ ዓዲ እንድሕሪ ኸይዶም እዚ እውን ሓደ ስራሕ እዩ ስለዚ ትጽምዶ ቀሊል ስራሕ ይሰርሕ ከም ዘየለ ክንፈልጥ ንኽእል ብሓፈሻ ግን ዓድና ሰብ ይኣትዎ እዩ ፓስፖርትኻ ጌርካ ቪዛኻ ጌርካ ዓድና ሰብ ዝኣትዎ እዩ ገና ካልእ ዝተረፉ ኣክቲቪስትታት ናይቲ ከባቢ ናይ ኩሉ ብኣምሓርኛ ዝዛረቡ ብትግርኛ ዝዛረቡ ተፈላለየ ቋንቋ ዝዛረቡ መስመር ኣትዮም ወርሒ ክልተ ወርሒ ገይሮም ከም በዓል ምሳሌን እንተመፅኦም እውን ዘፀግም ኣይኮነን ዓድና ዓዲ ሰላም እዩ ዓዲ ፀጥታ እዩ ብስነ ምግባር ዝተሃንፀ ህዝቢ ዘለዎ እዩ ንኽኣትው እውን ብእግሪ ቀዳማይ ዳሕረዋይ ኮይኖም ተኣተው እውን ኣይፅላእኒ ስለዚ ትጽምዶ ጎደንኡ ፀሪጉ ጉዕዞ ጀሚሩ ዘሎ እዩ ኣብቲ ናይቲ ቲክቶክ ዝበሃል እውን ክንግስግሰሉ ንሓድር ኢና በዚ ኣጋጣሚ እዚ እውን ንዓይኩም ኮይኑ ይስማዓና ማለት እዩ ብጣዕሚ ፅቡቅ ዘርሰናይ ዓብድርሕማን ኔክስት ኮሽን ናተይ ምናልባት ካልኦት እውን ክትውስኹላ ትኽእሉ ኢኹም ጽምዶ ተባሂሉ ተበጊሱ ኣሎ ብወገነ ኤርትራ ታንክን ባንክን ዘለዎ ሃገር ንኩሉ ዓይነት ብድሆታት ድማ ሬድ ዝኾነ ሃገር እዩ ስለዚ ምስ ዝደለዮ ክፀምድ ዝኽልክሎ ሓይሊ የለ ግደፍ ዝብለ የለ ቅድሚ ሕጂ ዝብለ የለ ድሕሪ ሕጂ እውን ዝብለ የለን ስለዚ ትጽምዶ ምስ ኤርትራ ምስ ህዝቢ ትግራይ ድዩ ምስ ህወሓት ድዩ ምስ ፋኖ ድዩ ምስ ዝደለዮ ክፀምድ ዝኽእል እዩ ሓንቲ ናይ ኤርትራ ነገር ምስ መን ይፀምድ ዝእዝዞ ሓይሊ ዘይብሉ ሃገር እዩ ፉል ኢንዲፐንደንት ዝኾነ ሃገር እዩ እዚ በቲ ሓደ እቲ ካልኣይ መፃምድቲ ኮይኑ ዘሎ ሕጂ ህወሓት እዩ ህወሓት ማለት ድማ ኣብ ቨሪ ቨሪ ዴሊኬት ዝኾነ ኤንቫይሮንመንት ዘሎ እዩ ብጣዕሚ ተነቃፍ ኣብ ዝኾነ ክልል እዩ ዘሎ ድሕርቲ ናይ ኩናት ጥራይ ዘይኮነ ለንቀነ ናብ ትግራይ ዝኸዳ ዝነበራ መጓዓዝያ ዝኾነ ይኹን ሒዘን ዝኸዳ ዝነበራ ካብ ጅቡቲ ይኹን ካብ ኣዲስ ኣበባ ብሎግ ገይርወን ኣላ ኣብይ ኣሕመድ ሓደገኛ መራሒ ምዃኑ ቀደም ዘይበርሃሎም ሕጂ እውን ይበርሃሎም ኣሎ ንሱ ኩሉ ዓይነት ዘለዎ ነገራት ከም ኣፅዋር ክጥቀመሉ ከም ዝኽእልን ብኡ ገይሩ ነቲ ህዝቢ ሓደጋ ክወጥቆ ከም ዝኽእል ይበርሃሎም ኣሎ ሕጂ ታጽምዶ ኣንኦፊሻል እያ ትኸይድ ዘላ እንድሕር እዛ ሕጂ ዕፅዋ ዝገብራ ዘሎ ኣብይ ኣሕመድ ኣይገብርኒ እዩ ገለ ሓደ ናይቶም ብርጌድ ንሓመዱ ድዩ ገለሲ እዚ ጀኖሳይድ ዘካየደ መራሒ ኣብ ትግራይ ዝገበሮ ናብ ኣምሓራ ዝገብሮ ዘሎ ንሪኢኹምሲ ኣብ ኤርትራ ስኮማ ኣይገብርን ኢልኩምሲ እንታይ ግምት ኣለኩም ኢሎምሲ ለቢሙ ኸውን ኢልዎም ፋኒ ኢናፍ ኤኒዌይ ኣብይ ኣሕመድ እንታይ ክገብር ከም ዝኽእል ክንዲ ምንታይ ሕማቅ ክገብር ከም ዝኽእል ኤቭሪባዲ ነውስ ኣብዚያ ደረጃ እዚያ ካብ መዓልቲ ናብ መዓልቲ ድማ ነገራት እናከፍአ ስለ ዝኸይድ ዘሎ ንሱ ድማ እናኸፍአ እዩ ዝኸይድ ዘሎ ሕጂ ንተጋሩ በዛሕ ጀሚርዋ ዘሎ ኣይገብሮ ንኸውን ኣይውዕሎ ንኸውን ግን ጠቕላላ ሎግ ተገይርዎም ኤርትራ ከምቲ ኣወልቲ ስዒድ ዝበሎ መተንፈሲ ክትቦም ሬዲ ድያ እንድሕር ሬዲ ኮይናኸ ወይ እውን ተተኽሎሲ ናበይ ገፁ ክኸይድ ይኽእል ለትሰይ ፎር ኤግዛምፕል ኣብይ ኣሕመድ ክዓፅዎም ጀሚሩ ተጋሩ ድማ ብ360 ዲግሪ ክንዕፆ የብልናን ዝብል እምነት ኣለዎም ሓቆም እዮም ድማ ትጽምዶ ድማ ኣብይ ከድልዮም ኣብ መወዳእታ እንድሕር ኣብይ ክዓፅዎም ኮይኑ ከምታ ቅድሚ ሕጂ ብጥሜትን ብገለን ዝሞትዋ ክኾኑ የብሎምን ኤርትራ እንድሕር ከምዛ ኣጋጢሙ ኣፍ ደገ ናታ ክትከፍት ትኽእል ድያ مخفات ناي أفدق وين أفدق بحري كمون مسمر ناي نقدي مخفات كي انتاي ترقم كل وي مس أبي انتاي تساقم كفتر غل اسكازي ولا وين بعالم درجة نحادا هاجر كم زجيرو زعات زولون دحري ما كلاي من كسنتلو بتزبن خيط أفدق تخفت لا بعالم درجة بوليتيكا ناي عالم انتاي حلفا وي وانتاي تساقم كفتر الله خلص عبد الرحمن نوع زبالتي تعتقن كتبت حقم تغلسير داني Yeah, no, thank you, George. No, tahato dashin da after technical nilan zarab dalana wala strategy. Ti hade ti dagalat skayas ni bza'ba na Ertra ti hara political masmar hade dashmin.
ኣብቲ decision making كاني ኣብቲ decision تقبرو ኤርትራ ወይ ትኽተሎ መስርሕ እንድሕር ኣሎ ኮይኑ agile ማለት ምስቲ ከባብን ምስቲ ሃገርን ምስቲ ዞባን ምስቲ ናይ ዓለምን ከዓኒ ብናይ ሕጊ ዓይኒ እንድሕር ሪኢኻስኒ ክትፃረር ዘይከሊ ወይ ታሽሙ ትኸውን ኣይኮነ ሕጂ እዚ ፀገም እዚ ኣብዚ ኩነታት እዚ እንከሎ ናይ ኢትዮጵያ ፀገም እሞ ከም ኢትዮጵያ ግዝኣት እታ ትግራይ ከመይ ገይሮም ናብዚ ኩነታት በፂሖም ዘለዉ ስኒ ኩላትና ድርዳእና እዩ ብዛዕባ ናይ ፅምዶ ክንዛረብ ከለና ሕጂ ኣብቲ ናይ ፅምዶ ኣበይ ትፀምድ መዓስ ትፀምድ መን መፃምድትኻ በናይ መንገዲ እዚ ሕግታት ኣለዎ ዓይነው ንዛረባ ኢና ግን you have to know the game the rule of the game ሕጂ ኣብዚ ከዓኒ ህዝባዊ ግንባር ወይ መንግስቲ ኤርትራ ወይ ህዝቢ ኤርትራ proficiency ዘለዎ እዩ ሶልካ ተሃንዲድካ ድእቶ ይኮነን ብመፅናዕቲ ዝተገብረ ረብሓቱ ክረጋገፅ ዝኽእል ዳሕራይ ተሓሳብ ትኽመፅእ እንከሎ ከዓኒ እዋናዊ እንድሕር ኮይኑ ስኒ ንኩላትኩም ኣነ I recommend I'm sure ኢንጂነር ሲራክ ታ መፅሓፍ ትኾን ከም ዘለዎ መፅሓፍ ኣሎ ቀደም ተፃሓፈ ክለሳ ሓሳብ ኣብ ሓፋሽ ምስ ዝሰርዕ ስኒ ናብ ነገራዊ ሓይሊ ይድቕየር ሕጂ እዚ ናይ ፅምዶ ሓሳብ ግዜኡ ኮይኑ መፅኡ ኣሎ መንግስቲ ኤርትራ ግን ወይ ህዝቢ ኤርትራ ንሰላም ካብ ዝቃለስ ግን ሕጂ መጀመርቱ ይኮነ ቀዲምና ጤታይ እንትኩስን ኢና እንታይ ማለት እዩ ሰላም ኢና እንደሊ ክልቲኡ ሓይሊ ካብቲ ቦታ ኣልጊስና ኮፍ ኢልና ንዛረብ ንምንታይ ማለት እዩ ንሰላም ምምፃእ እዩ ምስ ባዕዳውያን ኮንኮም ናታቶም መሳርሒ ኣጀንዳ ሒዝኩም ተኣሽሚ ትግበሩ ሰላም ምግባር እዩ ገዛእ ርእሱ ወላ ወራር መፅኢካ ክትከላኸል ከለኻ ስኒ ንሰላም እያ ትቅድም ዘለካ ተጥቃዕኩም ካ ዘላ ተኣውጅካ የበና ሕጂ ዝኩሉ እዚ ተወዲኡ ዝኩሉ እዚ ቲቪ ታሽሙናውቲ ተወዲኡ ስኒ ኣብዚ ኩነታት እዚ በፂሕና ኣብ ፅምዶ ክንበፅሓና ትፅምዶታት እቲ መብዛሕትኡ ግዜ እቲ ፅምዶ ቅድሚ ሕጂ ዝመፀና ነበረ ወይ ትፅምዶ ዝበሃል ዝከረኩም እንድሕር ኮይኑ ንሕና ስምምዕ ናይ ኣልጀርስ ንቕመጦ ኢና ሓሙሽተ ነጥቢ ኣለዋና እታ ገዛ ክልተ ክትምቀል እያ እታ ታሽሙ ከምዚ ክትገብር እያ እዚ ዓይነት ፅምዶታት ክመፅእ እንከሎ እቶም ዓብለልቲ ሓይልታት ድብሉ ንረብሖኦም ንክብሉ ነቲ ሕግታትን ነቲ ሓቅን ቀይሮም ብቐፃሊ ይቀያይርዎ ተቀያይሩ ክመፅእ ከሎ ሓንቲ መዓልቲ ማርካ ከእትውልካ ማለት እዩ ወይ ዝጋንቤት ከእትውልካ ትወድቕካ ማለት እዩ ንዕኡ መሳርሒ ትጥቀምሉ እዩ ሕጂ ኣብዚ ክትፀምድ እንድሕር ተፍቅድ ኮንካ ነብስኻ ኣብታ ዝበልካያ ዘረባ እያ ተሓራ ፖለቲካዊ መስመርካ ኣይትኽተልን ኣለኻ ናትካ ትንታናይ ገምጋም ኣይትገብርን ኣለኻ እዚ ኸ ብኤርትራ በዚ ኣዝያ ዝበላሕት ሃገር እቲ ምልክታት ከዓኒ የርኤካ ኢና ይፅምዶ ኩሉ ግዜ ነቲ ጎል ፖስት እዮም ዝገብርዎ የርሕቕዎ መሊሶም ከምዚ እንድሕር ጌርኩም ከምዚ እንድሕር ጌርኩም ከምዚ እንድሕር ጌርኩም ብስተዓንተ ወይ እውን ትዛረበሉ ነበርካ መንእሰያት ኤርትራ ስምንታይ ኤርትራ ከምዚ ዘይትኸውን ክብሉ ከሎ ኩሉ ግዜ እንታይ እዮም ዘምፅኡልካ ቀይድታት እዮም ዘብፅሑ ሪስትሪክሽን እዮም ዘብፅሑልካ ከምዚ እንድሕር ጌርኩም ከምዚ ክትኾኑ እዮም ከምዚ እንድሕር ኮንኩም ከምዚ ክትኾኑ እዮም ሕጂ ኣብኡ እንድሕር ፀሚድካ ኣብቲ መፃወድያ ናታቶም ኣቲኻ ኣለኻ ማለት እዩ ናትካ ብሉ ፕሪንት ጌርካ ግን እንድሕር ትቕፅል ኮንካ ዝምክት ህዝቢ ኣለካ በሊሕ ህዝቢ ኣለካ ተባዕ ሰራዊት ኣለካ ተባዕ መሪሕነት ኣለካ እዚ ከም ሃገር ክትወፅሎ ትኽእል ኢኻ ሕጂ እቲ ረብሓታቶም ክጥዕሞም ከለካ ይቀያይርዎ they can care less ኣብቲ ናይቲ ሃገር ናይቲ ገለ ይኮነ ንረብሓታቶም ክብሉ ግን ይቕይርዎ እዮም ባዕላቶም ከሰስቲ ባዕላቶም ፈረድቲ ባዕላቶም ዳኛታት ባዕላቶም ጠበቃታት ኩሉ እዮም ዝኾኑ ሕጂ ካብኡ ከዓ ክንጥንቃቅ ክንክእል ኣለና ሕጂ ንዝኩሉ እዚ ክትገብር ከለካ ስኒ እዚ ሕጂ ዝመፀና ዘሎ ክስታት ንሰምዖ ዘለና ካብ ኢትዮጵያ ድዩ ካብቶም ናይ ፒፒ ፓርቲ ድዩ እንታይ እዩ ናተይ ዲስክሪፕሽን ናትከይ ክበካ እንድሕር ኮይኑ ጆርጅ desperation እንታይ ትበሃል ብትግርኛ ሓግዙን ኢኹም عقل ጽበት ክንብላ ንኽእል ኢና ዓቅሊ ጽበት ምንታሽሙ መውፅእ እንድሕር ሲኢንካ you try ድኾነ ኢኻ ትፍትን ሕጂ እዚ desperation እዚ እቲ ሓንቲ ወይ ፕራይም ሚኒስተር ናይ ኢትዮጵያ ወይ እቲ ፒፒ ፓርቲ ዝበሃል ካብ ፓርቲ ሓሊፉ ካብ ኣድሚኒስትሬሽን ምምሕዳር ሓሊፉ ዎርሎርድ እዩ ተቐይሩ ዘሎ ብኢትዮጵያ
what does that mean? It's desperation in this them sort of like. حجي نتهزبي نمنقات نتهزبي نبان. حجي أبزناي تقرأ المتسن كله حسني أبز عالم زي نروبحهم كبلو. حجي تا عنتوي نايت سمدنا نتعامل وركو. RIP تقولنا responsible to protect. RTP. سمعها بزحت سمعناها لنا زي. أب حدا هاجر كزومتن نحرد اليوم نروبحهم نخبلو. أوكي. نحناس حلافنا تعلنا إيدنا خنوتو. عم نتايرينا زي. أب ليبيا رينا. اوكي بعال باكستان رينا بعال افغانستان رينا ولا بزي لاتين امريكا بعال فنزويلا رينا بعال كوبا سغار حجي واغا خفلو له حجي بحلافنت كنعتي لهم مول حجي تي متتاو من متى علامه انداتو دلو خلاتنا نصور داشمو لنا ربحانه حزبي خدحونو ديوم نبالستينيانس داني كوم تا بوليسي دي ان منتي دي تتقوملا هلقيت نتخايل خلو حزبي بقدامي تشاينا زغبرتو تا فورمولا دي تقيمه رديتنا تاشمو خوتي بنفرت جيراتيان دهر تنكيفكم منقا نراينا الى طمعاتيا كيدا تاشمي بات حجي responsible to protect زي تحسابو كوصبو እንደሆነ تميلا تقومل نبرو ግን ካሊ ابزانا يتغراك مصن كلا حاجه نحنا هاني اندحر كمتي زغبرو زلو غير وند محجو كو تغيري بخلط حزوم بماي تحزوم بمبرات تحزوم بكوميونيكيشن تحزوم نتا عنتوي كات إثيوبيا كياس يتفتير دولو لك هلو تشغروم حنتي كونن حجي تي مالتيبلاي كوني ترابيحي حجي نتغراي زنم ومس إرترا صمدو تغبرو لهم تزاربو لهم وني من قدخنا عصوكم إن زابا قداما إذا عصو واسني سمعنا عند سمعهم ما ندحكمكم نزي ناي زي اب زي حرام ريت يلو دمرح دولو حجي نسيو أكايدواتا operation نسو خاطر إزاز كاب 4 كيلو يمتسيني لهم تتجاجي بينام أرمني خمايات مسرتا ملختي نسو حطوات حيلو غروب حيزوس لزغده تتقابلهم ميلا تتقابلهم نمنتهي تقولوها نحن ساتهم تتحدثوا نحن نفوت أيبرنا نيلهم سو تتحدثها نحن إزاز يمتسينا يلو حجي نهزب تقرأ كم زنتعش من دحرات يوم وسني I think legally عالم لخاوي نسبعوي ربحا خنبل مورالي نسبعوي مورال كنبل I think responsible to protect نهزب دحنت نتهزبي لنا of course أبناء مقبن حكمنان كالق نسبعوي to basic زرديو تعشم خبر كلاسني إرترا ترفض حجي after قدم جزية وين نتواجعنا حسبنا كنت تقوملو كلنا من آخر رديئة أطول عب جزية زناوي ملد الزناوي ذكركم نحرقينه زغلت 200 جلان كله كاب متاشم دبو حتى ما نيرترا صدمه بلنا نريديت نحرقينه نهزبي ربحان نحرقينه صدمه بلنا نعطوه لما بعلاتهم تحسيمهم زي إثيوبياوي فوتو زلومي زي حجسني تي إيرترا قبل تخيل دي أول تي responsible to protect الكان هزبي دحنتي الكات قبره زي خالق مسرحي ناي بوليتيكا مسارحي دا يكون نحنا هم بوليتيكا مسارحين تكملوا لنا عم تبقى محجي خالوت قبرون نقول نريديت ندحر كوينو good of course نهزبي ندحنوتو ندحر كوينو اب تግራይ دولو يكون اب خالق دولو يكون اب خبابنا of course كنت تكملوا نخيلنا بتي تحنت ግን اب ناي نግዲ اب فورماليتي كم هاجر كتريون دحركم كاغن እቲ ፀገም ደሎ ፍታሕ ጥራይ ናይ ትግራይ ደይኮነ ኣብ ኢትዮጵያ ሙሉ ደሎ ፀገም ክፍታሕ ክኽእል እንተደይ ተኻኢሉ ሎሚ ናይ ቀደም ዩጎዝላቪያ ሎሚ ክንደይ ሃገራት እየን 7 ሃገራት እየን በፂሐን ዘለዋ ሓቀይ ካብኣተን ገሊአን ሃገራት እኮኒ ሬኮግናይዝ ኣይኮና ግን ከም ሃገር ኸዳ ኣለዋ ከም ሃገር ከይደን ምስቲ ከባቢአን ከዓኒ ናይ ንግዲ ገብራ ናይ ቱሪስት ገብራ ናይ ገለኾነ ንዚ ኩሉ ክትገብር ትኽእል ግን ኣብዛ ናይ ብፃይ ሰናይን ዓንቶይ ቢንያምን ዝዛረቡላ ነበሩ ሰላም ክህሉ ኣለዎ ሰላም እንድሕር ዘየለ እቲ ናይ ንግዲ ይኹን ናይ ካሊእ ይኹን ክካየድ ይኽእል እዩ ግን እቲ ህዝቢ ዝረብሓሉ ርግኣትን ሰላምን ክረኽበሉ ዝኽእል ባይታ ክትፈጥር እንድሕር ኮንካ ግን እቲ መጀመርታ ዘሎ ኣብቲ ህዝቢ ጥራይ ኣብቲ ሕወሓት ጥራይ ዘይኮነ ኣብ ሕወሓት I don't know ክንሪኦ ኢና ቀደም ወያነ ነይራ ዳሕራይ ማለሊት ዳሕራይ ሕጂ ሕወሓት ተቐይራ እንዳተቐያየረት ትመፅእ ዘላ ሕጂ ካብቲ ዝሓለፈ ታሪክ ተማሂሮም እንድሕር ኮይኖም መስመሮም ሒዞም ነቲ ናይ ህዝቢ ፀገም ሪኦም ኣብ ፅቡቅ ኩነታት ከብፅሕዎ እንድሕር ክእሉ ኮይኖም
of course ምስ ጎረቤታት ነብራ ኣብ መንጎራና መንጎ ምዕራብ ሱዳን እኮ ፅቡቅ ርክብ ከይደሉ ንግዲ ዶ ድላይ ካትገብረሉ እኮ እንታይ እዚ መንግስቲ ሱዳን ተባይስና ማለት ኣይኮነን እንታይ ዳኒ እቲ ናይ ህዝቢ ርክባት ደሎ ኣብቲ ከባቢ እቲ ብቁጠባ ይኹን ብባህሊ ይኹን ብልምታት ይኹን ብዝኾነ ይኹን ምንቅስቃስ ፅቡቅ ነይሩ ግን ሰላም ከውሕስ ክኽእል ኣለዎ ሕጂ እውን ናብ ምኽፋቱ ይቀራረቡ ኣለዉ እዚ እቲ ሓደ ኣብቲ ከባቢና ደሎስ ብብዙሕ ኩነታት ሪኦ ገሊኡ ካብ ወላ ባሕሪ ኣብ መንጎና ኣሎ እምበር ፅቡቅ ርክባት ምስ ሃገራት ዘለና ኣሎ እኮ ኣብቲ ከባቢታት ወላ ምዛ የመን ትበሃል እዚ ሕጂ ምስ ኩሉ ኩነታት ደሎስ ምስቲ ህዝቢ ርክብ ኣለካ ካብኡ ዶ ከይድ ካብኡ ደብል ኣሎ ሕጂ እቲ ክንሪኦ ዘለና እንታይ እዩ እቲ ኣብ ኢትዮጵያ ኣተሓሳስባ ዝመፅእ ዘሎ ሎሚ ተደሪራ ሕደር እምበር ናይ ፅባሕ who cares ዓይነት ኣተሓሳስባ እዚ ክካይድ ኣይክእልን ንሚእቲ ዓመት ፈቲኖም እዮም ኣብ ኢትዮጵያ ተፈተና ውግእ ተፈቲኑ ጥሜት ተፈቲኑ ደርቂ ተፈቲኑ ሬሲስት ዓይነት ዝኾነ ኣድሚኒስትሬሽን ተፈቲሩ ክላን ዓይነት ተፈቲሩ ኩናት ኩሉ ተፈቲሩ ተዓድል የፈተንዋ ደላ ሰላም እዛ ሰላም ከዓኒ መንገዲ ተኣሽሙ ሒዝና ንኸዶም ኣለና መሪሕ መንገዲ ሒዝና ንኸይድ ኣለና ሞኒ ብከምዚያ ይድርያ ክብለካ ኢለ ጆርጅ fantastic بጣዕሚ ፅቡቅ